كيلو بكلهم ترينا يوم بأززتهم من وكلتهم بمجابريا زقبروهم كأ نساس للزخنة تا دليتهم برأس حيالا زونن بخلت رأس حيالا تنا عالم زبحال سلزنا برسي كل فلتي بزعامق وخا قريت أتا جوهري نسأل إناسي دراغونينا زتف دراغون انتايو تحيلو دا أمبر معنا نتحيلنا زقل دا أمبر كالب ما أزن زتحزا يكونن سلازي كل تي هرمتا أي بحق عمقوتا اللو خمتي أقدم أبيلو زتقصو الحاليكا نتي مولو ناتكا زانتا وحزنايتي سنتبابكا بزعامو قصل نتزلو خا كم زبلو بزتفالالي نقرات توكيسكا بحقاو من قدخ برزخ النقر مغمار ساقم يقولون نايت من اساي سوتافيون كهلو زقبو اللو مالتي انت زناي باچا دبلي اني مچم امباك نايت بوجل بهلي ناي مروخاتي نيرو مروخات بزقبا كابتاز مارخولا جميروم قبو نقحتن بوليتيكاو تمرتن حقنيا نايتي قالسي إرتران إثيوبيان فلتوس لزخون نتي ناي بمرجعهم نتي أبصر جاتاتن أبزتفل عليه مأتوتن مستافهم كابدليتهم زخفت اللهم بري اتناي حلوى صورة أبتحتو أسلوز نبرو حلوى صورة خلت سلسة أنا فرنير وي تحداني مروحات زحلو تحدها نتحقن تحقاون نتن نايت قدلي زلبس عبيك فلي حقن تاينا تكالي مالتي حقن تاينا نبل أب إمباك أبتي وجلة بهالناي مروحات باچا دبلي أنا كافتهم كلت تجزي زرأخو بعدل نايتي أبزروتهم كلت تجزي أب كلت تبوتا زرأخوي باچا دبلي دك أنستي نور أمن أبتواسو ناي دراما كجبر خلو وانا نسيت خوين إذ واسع نيرو مبزحت أجزي بفلاي منبرة هبت دراما نيراتهم أنا كابتن زد نقن كلت تجزي بزقبع زرأخونين مالتي بايوز بهال إتي أنا وسزخونن درافاين كأ أبتي ناي 89 بدليتهم 88 مستورد أب 89 ناب أهارتاتنا زأتويو إتي أنا وسزلبع أبرجيدنا أفكار أيتي وطولني آتيو مسانا كم زنبرة أبقون وجلة بهالو خوينو يسرح نيرو كم تواقع إسراء كم وجلة بهالخاء أبتناي وطولني يسرح من بارو كجلس حجي انتايوناتي خزاربنا أب أركاي واب سندانا إيرترا تزعبيهن كبس حزق لا يكون الناي باچا دبلي تاينو مبالي خمز لك هذا الخوصي إتا أفناك خفت مخالك مس جزيد أمبر مفاتح ناي نفس كفت قادلاي أبو أمرو حيزو زلو عينو كاميرا جيرو سألو اقرون إيدون زقبرون زصرحون زتوفقو نقر يلك ألا تايتفق سما يتفق فس عميتاتن تقباراتنا يتفق قل اتودب كما إنا كنردو أزلنا اتودب أب كجبر مبر كزارب زيدلي اتا تورسون كاب هزبي إرترا خمس تورسات كردانا اللو هجي ازي قل أب تردوبن زتسقنع حقنيا نقرو تاريخ سلاز فلت اتسنده ناي تاريخنا زطفا يكونن باورو اغن سند إرترا انتيلنا كاب قدمه مجزاتن قدم تاريخن نبلو نغراتن بملؤ نتي نايت إرترا اتبها زلا هجي اب قدم نايتي حجر زبحال بملؤ برطوب نخمس زرحلو صراح ابزاناي عامت زيئه زتتحزي عبيت مدبا سلازنبره كفلي نايتي سندان مرمرن بدايركتر بصيت أزيب تتحيز زلون مدباتون مسب زدلين كله تزرزيرو صلو سلازلو اتي أبقيميت زقام زبلو نتي كجبر زخل سندان كزرب زلوون أبكل مدايقن زخل كل نجار سلا زنبرتي جزيه يناخنوش دو زلنا مالتي بمدرخ انت زي كوينو أبزه الجز برابر زلو كل نجارات كجبر مخالو خردانا اللو انت تنديت زنبره ناي بوليتيكا نوديات ناي سن حساب سعرات اتي نبر مخان كحسن ناي حربنيا سو تغادلاي عقبا غابر ناتو طراي توساني تدرف من رأيا
እዋይ ነበር ምዃን ክሓስም ሓፍከፍቲ ብነርካስ ድሓር ግስም ታሪክ ክነብር ምዃኑ እዚ ሕጂ ናይ ስነ ሓሳብ ስዑራት ናይ ፖለቲካ ወንጀለኛታት ዝተፈላለዩ ንድየት ናብ ድውየት በፂሕሉ ኣብ ዘሎ ግዜ ከብዳም ይምፃእ ሕጂ ክንቀሳቀስ ዘይክእል ምፃእ ኣብ ደገ ዝተፈብረኸ ፕረዚደንቲ ክንቀሳቀስ ዘይክእል መሓውር ይምፃእ እዚ ንህዝቢ ኤርትራ ዝውክል ኣይኮነን ከም ታሪክ ግን እቲ ናይ መወዳእታት ድሕሪ ድውየት ድሕሪ ንድየት ናብ ድውየት እዩ ድሕሪ ድውየት ከዓ ምግባር ዓቕሚ ኮይኑ ንዛዘ ዝበፅሓሉ ዘሎ ናይቶም ሕጂ ሓፋሓፍ ዝብሉ ዘለዉ ፀላእቲ ዝበሃሉ ዋላ ናይ 4 ኪሎ ስለ ዝኾነ እታ ጌም ኦቨር ሕጂ ክትድመፅ ምዃና ክርዳእና ክእል ኣለዎ ስለዚ ኩሉ ኣብ ታሪክና ነትንግሮና ግን ሕጂ እውን እንተኾነ ሰባት ሓርበኛታት ዓርካናት ይሓልፉ ምህላዎም እኳ ነዚ ዛንታ እዚ ብዝኾነ መንገዲ ግን ኣብ ዛንታ የለን ኢልና ነብለሉ የለን ግን ብኣውርኡ እቲ ንግሮና ክዓቢ ከም ዘለዎ ኣብ ውሽጢታ ንውልቀ ዝና ንውልቀ ሓርበኝነትን ጅግንነትን ዘይኮነስ ንሓበራዊ ንግሮ ታሪክና ብዝሰማማዕ መንገዲ ብዘይ ኣድልዎን ብዘይ ሌላን ጉሌላን ኣብ ህርመት ናይ ሃገራዊ ዝናናን ሃገራዊ ስምሪትናን ዝኸይድ ናይ ንግሮ ታሪክ ክንሰምረሉ ከም ዘለና ግን ክንርድኦ ኣለና ምክንያቱ ንግሮ ታሪክ ኣምሲልካ ውሕልነት ኣምሲልካ ሃገራዊ ዘይሃገራዊ ደጋፊ ተቃዋሚ ውሕሉል ዝኾነ ትሕቲ ሃገራዊ ኣረኣእያ ዋሕሊሉ ዝመፀና ዘሎ እቲ ዝኸፍአ ናይ ትሕቲ ሃገራዊ ረኣእያ ዘምፅእ ምዃኑን ዝፈላልን ምዃኑን ዘናቁር ምዃኑን ግን ኣብቲ መስርሕ ርኢና የለና ስለዚ ደጋፋይን ተቃዋማይን ንመን እቲ ክቡር ፕሮፌሰር ስውእ ኢና ንዓና ስውእ ክቡር ፕሮፌሰር ዶክተር ፍሬድ ሆሎስ ኣውስትራልያዊ ናትና ደጋፋይ ዘይኮነስ ገባራይ ነይሩ ንኣምነሉ ዘይ ዜጋ ከሎ ንኣምነሉ ንኽብሮ ዜጋ ዜግነት ዝተዓደለ ሰብ ኣብ ውላዱ ከዓ ከም ሓድራ ተሓላሊፍዎ ዝኸይድ ዘሎ እዩ ንካልእ ሰብ ደጋፋይን ዋላ እንተተቐበልካዮ ገባራይን እንተበልካዮ ይከኣል ይኸውን ንኤርትራዊ ዜጋ ግን ደጋፋይ ከመይ ጌርካ ትብሎ ዋላ እዚ ንፉዕ ተቃዋማይን ንፉዕ ማለት ደረቕ ተቃዋማይን ኣድላይነት ኣለዎ እንብለሉ መንገዲ እውን ኣብ ጎግ ንወደቕ ኣለና እቲ ሓያል ተቃዋማይ ህዝባዊ ግንባር እዩ እቲ ሓያል ደጋፋይ ህዝባዊ ግንባር እዩ ኣብ ገዛእ ነብሱ ኣብ ገዛእ ዝገብሮም ኣኼባታትን ጉባኤታትን ዝኾነ ይኹን ናይ ምግባር ኣዋጅ ኩሉ ነገራት ኣብ ዝገብሮም ስራሕቲ ኣብ ህዝባዊ ግንባር ኣብ ትካልን ኣብ ኣካልን ኣብ ቁሸትን ኣብ ሃገርን ኣብ ሚኒስትርታትን ኣብ ምክልኻልን ኣብ ዝግበሩ ጉዳያት ደጋፋይን ተቃዋማይን ናይቲ ክሰርሖ ደሊኻ ዘለኻ ኣብ ዘለዉ ጀጋኑ ተቃወምቲ ኣይኮነን ግን ኣብ ደገ ተጠጅኦም ይኹን ኣብ ውሽጢ ሃገር በይናዊ ጉጅለ ናይ ተቃወምቲ ዝብል ተቃዋማይ ኣብ መስርሕ ፖለቲካን ኣብ መስርሕ ስነ መጎትን ዘይርከብ ጉዳይ እዩ ሕጂ እውን ንፉዕ ተቃዋማይ ክህልወና ይግባእ እዩ ዝብል ፍጹም ክንስዕራ ዘለና ኣምስታ ተቃወምትን ደገፍትን ትብል ንፉዕ ተቃዋማይ ኣብ ውሽጢ ሃገር ኣብ ትካል ኣሎ ኣብ ሚኒስትር ኣብ ካቢነ ሚኒስትራት ኣሎ ኣብ ኩሉ ኣሎ ኣብ ታቆሸት ኣሎ ኣብ ኣመሞ ናይቲ ዓዲ ዝድግፍን ዝቃወምን ኣብዚኣ ኮይነ ንናይ ስድራይ ኩነታትን ደጋፋይን ተቃዋማይን ክኾን ኣይክእልኒ ስለዚ ኣብ ህላውያን ኣብቲ ስራሕን ዘሎ እቲ ሓያል ተቃዋማይ መን ህዝባዊ ግንባር መን ኣብቲ ትካላቱ ዘሎ መን ኣብቲ ኩሉ ኣካላቱን ስሩዕ ዝኾነ ተዋረድ ናይቲ ህዝባዊ ግንባር ናይ ህዝቢ ኤርትራን ኣብዚ ቃልሲ ህይወት እዚ ዘሎ ጥራይ